انت تخيل هي شافتك مع معزة وغارت. انت بكره لما تشوفك مع واحدة ولا تسولف مع واحدة ولا تشوفني ليه مع واحدة؟ مش هتشوفني مع واحدة. يعني مع شغل، لا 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 مع لا اي لا. حاجة، يعني الدنيا عادي، يعني مشاركة. لا لا. لكن لو يعني هتسود عيشتك، فانت لازم تتاكد ان هي بتهزر. بتهزر. ولو ما كانت تهزر لازم تتفاهم معها، واذا ما تفاهمت معاها تبيني انا اتدخل في الموضوع. مين يتدخل في الموضوع؟ تدخل مين انت عشان تتدخل؟ يعني انت لو بغيت انت تتدخل بتاع ايه؟ يعني تقول لي بتبغى مشورتي ولا تبغى حاجة يعني. لا يا حبيبي، ولا ابغى مشورتك ولا بتاع. انا اقول لك انا اخوك، انا اخوك، اذا احتجتني بتلاقيني، حتى وحياتك لو اضطر الموضوع. حتى لو ايه؟ خمسة وأمن من تحت وأمن من تحت. يا ده انت ابعد انت يا ما سمعش النصيحة. قلنا ايه؟ أمن من تحت. قلنا امن من تحت. وانت لم نفسك. سم، انا اقول لو احتجتني يعني انا تراك تراك على وشك. انا قلت لك. يلا لا لا اديك تراك، وانت يلا لا اديك تراك بعد. يلا وقفنا. يخزك. هذا مشكلة الحين عندنا، احنا اثنين خاطبين وكل واحد بيحاول يسوي روحه الباشا علينا. لا مو باشا ولا مو باشا. سوي يا جلين، ايش قاعد تسوي يعني؟ فاق انت الحين علمني. ما شفتني وانا مد يدي؟ مين بيده؟ ها؟ شلون؟ ها؟ والله انا ودي احس ودي اسطره، ودي اسطره على باسل. الله، شلون؟ اسحب كلامك. ايش؟ يوسف. ما عرفت 30 هذا. ايش؟ اميري انت جايبه وش ذي؟ اميري. من وين جايبه؟ من وين جايبه؟ تو قلت والله لا اشتريها. انت صح، انت صرت اميري بعد. بعد ما بعد ما بعد. خلاص يعني هذا توافقتوا ولا ما وافقتوا؟ ان شاء الله بنوافق يا بيه، لسه في مرحلة خطوبه وفي راح راح. اتفضل يا قدامي يا بيه. راح راح، احنا داخلين على ايام سوداء. لا، دخلنا احنا فيها اساسا. روح، وش ذا المخبله اللي احنا عايشينها؟ وش ذا الخطوبة اللي تسوي كذا؟ وش الخبال؟ والله خبال، خبال اللي انتم قاعدين تسوونه انتم، وش ذا؟ اخبار ذا؟ هو خل... لا. ايش؟ تسمع ولا لا؟ ابو نسب اشتغل. حصلهم الواد، راح مني، راح راح مع اللي راح. اقول اركد علينا، اركد علينا. ايوه، خلي الواد ياخد راحته، طلعه حلو، خلي الواد ياخد راحته طلع. ترى على فكرة هم ما يشوفونكم هيبة، يشوفونكم سبايك. لا لا. بس هما الاثنين انا ما بعينش الكلام. ترى جد يعني هذا اللي انتم تشوفونه ما يقول هذا هيبة، هذا يقول خمه، سبيكه، دلخ. احترم نفسك. تسمع. لا، بالدور بالدور يا شباب، واحد شوية شوية عشان نركز هنا ولا نركز هنا، يعني واحدة واحدة. عليه العوض ومنه العوض. لا والله خبال، والله خبال. انتم شنطكم جاهزة؟ جاهزة. جاهزين يا بيه. جاهزين لهذا؟ جاهزين الهاز. طيب يلا انا بروح عشان ابدل هنا، بطب المسبح وكذا عشان بعدين امشي الدمام، نمشي الدمام. ول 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 ول، يلا مشينا. يلا يا بيه. يلا توكلنا على الله. نسب، اتفضل يا ابو نسب، مكانك ومطرحك، اتفضل يا غالي. غلط ان انت مع ابو ناسب، اي مكان بتروحوا تجيبوا وياك ابو ناسب. غالي عندي يا اخي، ايه العالم دي؟ انت مالك انت؟ مو يقولون لك صر نسيب؟ اه خلاص. تصير بالعم. صح. ترى هذا اول ايش قد محبتك اول حق هذا؟ بلاش السؤال. اول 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 اول، الحين تغيرت عشان توصل رسالة انه يعني يوم ناسبكم الاول. صراحة يا اخي، يعني بيني وبينك يعني الكلام ده. إيه يلا عشق انت، ايش تنتظر؟ ايه. كده. قثيث. بالظبط. غيتت غتاتة، انما دلوقتي لا خلاص على القلب زي ماخذ عمتك، ماخذ عمتك. من غير تفاصيل. انا بقول يعني. ماشي، من غير تفاصيل. ربنا يتممها عليك. عشان الناس تفهم ولا لا. هذا تخيل هذا ماخذ عمة هذا. يقول لك والله من تواضع لله رفع يعني. هذه وشو يعني؟ انا عارف يا اخويا، مثل من اللي لحظة، من تواضع لله يعني هو متواضع. نعم. لا اقعد عدل واتكلم عوج بدل ما ابوظ لك الليلة وافشكل لك الليلة. شفت فرق شيء؟ ما هو فركشت خلاص. يقول لك الرجال تنازل. اسكت انت، اسكت انت، عشان مفيش حد هيفشكلها الا انت. يا اخويا سلامات ومتواضع. ايه. بطلوا واسمعوه ده ان شاء الله خير. انا اقصد يعني هي زلة لسان يعني. لا لا لا، ما في زلة لسان، ما في زلة لسان. خلاص خلاص، شتم فيكم، شتم فيكم. مالكش دعوه، انا راضي، مالكش دعوه. سجن. سجن. عايزين يسخنوا بس وخلاص. سيق. انا شرف لي الرجال قال لك تواضع. ما غلطة لسان يد وخد ولم الموضوع يا ترى هذه الاشياء اللي تطلع عفويتكم موجودة. ارجع ارجع ارجع، ما بتوسوس، ارجع ارجع يا اخوي، ارجع. جاي يضحك علي، ارجع يا اخوي. خلي بالك. يلا توكلنا على الله.